هر زمان هر زمان میرے حسین کا ہے، ہر زمان وضو ایسا رہا گا، میں عرض کیتی ہے وضو ایسا رہا گا، پھر تسی بے خطر مولا حسین دا نام لے سکدے ہو، بے خطر وضو بیٹھے ہوتے، پھر بے خطر، کوئی خطرہ نہیں، کوئی ڈر نہیں، کوئی چاکا نہیں، تے مولا حسین دا نام سر نہ لینا ہے تاکہ مدینے والے نال سر لگ جائے، سلامت ہو جائے سر، بڑی محبت نال بیٹھے ہوئے سے محبت دا اظہار کرنا ہے، صرف مولا حسین دا نام لینا ہے، تے انج لینا ہے جویں حسینی نام لینا ہے، مل کے آنکھوں ہر زمانہ ہر زمانہ ہر زمانہ میرے حسین، کتا مزہ ہوندا ہے، کتا سکون ہوندا ہے، کتا کیف ہوندا ہے جدو بندہ کہندا ہے میرے حسین، اسی کہندے پئے ہاں میرے حسین، قسمت یاوری کرے نا حسین بھی کہہ دینے میرے نے، قبلہ حافظ صاحب حسین بھی کہہ دینے نانا جی یہ میرے نے، آج میں عرض یہی کرنا چاہنا کہ میرے آقا حسین نے میرے تیرے واسطے کی کیتا ہے، کہ جنہیں جدے واسطے کچھ کیتا ہوئے، زمانے بھر کا یہ قاعدہ ہے کہ جس کا کھانا اسی کا گانا، ڈٹ کے آنکھو ہر زمانہ میرے حسین، ہر زمانہ میرے حسین، ہر زمانہ جگ دیوانا میرے حسین کا، جگ دیوانا جگ دیوانا میرے حسین، چاند کو تو چہرے اجے پریشان نے، حسین پاک دا ذکر، ایسا نانا نا ایسا نانا میرے حسین، ایسا نانا میرے، اور آل محبت واسطے، آل محبت واسطے بڑے بڑے زیرک لوگ مجمع چ بیٹھے نے، بڑی توجہ فرمانی ہے، خالق کائنات نے فرمایا محبوبہ جو بنایا تیرے واسطے بنایا، جو بنایا تیرے واسطے بنایا، الحسین منی و انا من الحسین، جو نبی دے او حسین دے، جو حسین دے نبی دے، آسمان تم جسے سمجھتے ہو، آسمان تم جسے
میرے حسین شامیانا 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 میرے لوگاں نمازاں پڑھیاں سب دیاں نمازاں نو سلام ہے اللہ نماز حسین دا صدقہ ساریاں دیاں نمازاں قبول فرمائے او آخری شعر سنو تے ویکھو مولا حسین نے اج دے دن کیویں نماز پڑھی مل کے آکھو ہر زمانہ اور جھکا سجدہ کیتا میں کی آکھیا ہے توجہ نہیں کیتی بڑی توجہ توجہ نال ایک بار ڈٹ کے آکھو سبحان اللہ صرف ذوق نہیں عبادت سمجھ کے ذکر حسین سنو کنا دا چسکا نہیں کنا دا ذوق نہیں عبادت سمجھ کے مدینے دا تصور کر کے مولا حسین دیاں قربانیاں نو سامنے رکھ کے ذرا ذکر حسین سنو تے اے فکرہ اے جملہ اس تے غور کرو بڑیاں نمازاں پڑھیاں نے میرے حسین نے کی کیتا ہے جھکا سجدہ نماز کی خاطر سر کٹانا سر کٹانا میرے حسین کا سر کٹانا سر کٹانا میرے چواں یاراں دا صدقہ چار واری آکھو ہر زمانہ ہر زمانہ میرے ہر زمانہ میرے آخری واری ہر زمانہ میرے نکاح ہے جگ دیوانہ